الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم. Sabaditiyane janana leman ditene tayo Rabbane vidu begamal ditene dole ateletea abeshinuea doya sapane dangmani ona gya kive sanu उसने बेच दिता साबादितिया ने जाना नाले मार दिते ने तायो रब ने भी तो बेकुमार दिते ने आकारे इशारे तो बार हो गया वो नाली देते हो ला दूंगा। शाबाश वाह भाई।